سݨیساں۔ اجازت ہے سئیں؟ مختیار اے ہے۔ قابو ہیں؟ اڄ آکھیں چ اکھ پا کے تقریر سݨنی ہے۔ عرض پیا کرینداں، چنڳے لوگ گزردے ویندن تے ہلکے ڈھیر ابھردے ویندن۔ واہ، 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 سبحان اللہ۔ کیا بات ہے، سبحان اللہ سائیں۔ چنڳے لوگ گزردے ویندن، ہلکے ڈھیر ابھردے ویندن۔ نہ میں بھلیاں، نہ میں اٹکیاں، میں راجن پور ضلع وچ پیا پڑھداں۔ چنڳے لوگ گزردے ویندن، ہلکے ڈھیر ابھردے ویندن۔ عربی سوہݨا ہݨ آپ ول آ، لوگ کلمہ وسردے ویندن۔ لوگ کلمہ وسردے ویندن، لوگ کلمہ وسردے ویندن۔ اور اڳلی لائن کون سݨسی؟ زبراں کیتے زیر ڳلیندن۔ زبراں کیتے، کاکا سائیں، زیر ڳلیندن تے مݨاں کیتے سیر ڳلیندن۔ سبحان اللہ۔ زبراں کیتے زیر ڳلیندن، مݨاں کیتے سیر ڳلیندن۔ پیو دا پٹکا پاوݨ کیتے پہلے پیو دے پیر ڳلیندن۔ پیو دا پٹکا پاوݨ کیتے، سبحان اللہ، پہلے پیو دے پیر ڳلیندن، پہلے پیو دے پیر ڳلیندن۔ اے شعر تساں ݙاڈھا سوہݨا سݨیے، چلو ہک ٻئی لائن ہی سݨو چا۔ آکھو سبحان اللہ، ول آکھو سبحان اللہ۔ اکھ دے نال ہے نیر دا رشتہ، اکھ دے نال ہے نیر دا رشتہ۔ میں وت پیا آہداں، اکھ دے نال ہے نیر دا رشتہ، ویر بھلایا ویر دا رشتہ۔ اکھ دے نال ہے نیر دا رشتہ، ویر بھلایا ویر دا رشتہ۔ نی الویندا نہ الواوے، ترٹ نی سڳدا کھیر دا رشتہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ نی الویندا، تہاݙی کیا بات ہے، نی الویندا نہ الواوے، ترٹ نی سڳدا کھیر دا رشتہ۔ ممبر دی فرمائش ہوندی ہے، اوندے مطابق گفتگو کریندی ہے۔ ہک فرمائش علامہ ایاز صاحب میکوں حکم کیتے، ایندا پرزور حکم ہے، وچ آ ڳئی تاں ضرور پڑھ چھوڑیساں، نہیں تاں جیڑھا دال دلیا ہووے، میں پڑھساں قرآن اچوں تے سݨیساں نبی دی شان۔ الحمدللہ، الحمدللہ الرحمن، علم القرآن، خلق الانسان، علمہ البیان۔ الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. ٻہوں اوکھے ہیں ربا کرم چا کر۔ کیا بات ہے۔ ایں علاقے آلیو، آمین آکھائے چا۔ الشعبان شهري وشهر رمضان۔ آقا فرمیندن، شعبان میݙا مہینہ اے تے رمضان میرے اللہ دا مہینہ اے۔ الشهر شعباني ورمضان شهر الله، رمضان میرے اللہ دا مہینہ اے تے شعبان اچ دعا پیا کرینداں، آمین آکھائے، ٻہوں اوکھے ہیں ربا کرم چا کر۔ کئی بندے ہتھ نہیں چاتا، ٻہوں اوکھے ہیں ربا کرم چا کر، اصغر دی پیاس دا واسطہ ہئی۔ دید بھنوا اساں گنہگاراں تے، صورت والناس دا واسطہ۔ شاباش۔ شاباش، شاباش، شاباش۔ صورت والناس دا واسطہ ہئی، ہر گھر وچ ݙکھ مک ونڄے، تیکوں نبی دے اخلاص دا واسطہ ہئی۔ مختیار پتر دی اے محفل قبول چا کر، میݙا مالکا، تیکوں غازی عباس دا واسطہ ہئی۔ سبحان اللہ۔ شاباش، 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 سبحان اللہ۔ غازی عباس دا واسطہ ہئی، عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ اوں بندے کوں وی پتھر سمجھیں، جیندے دل وچ حسین کائے۔ واہ، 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 واہ۔ عارضی چین چین نہیں ہوندا، ہر بشر حق دا زین وی نہیں ہوندا۔ کہیں دے جبے گبے ݙیکھ کے وچھ نہ پیا کر، ہر نمازی حسین نہیں ہوندا۔ تہاݙی کیا بات ہے سائیں، تساں سوہݨی داد ݙیندے ٻیٹھے وے، اللہ تہاکوں سلامت رکھے۔ واہ واہ، ساݙے پراݨے ساتھی آ ڳئے سائیں، کیا بات ہے، وڄدے گڄدے آ ڳئے، ہتھ بلند کر کے نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اکھ دی ٹھنڈک، دل دا چین۔ تہاݙی کیا بات ہے، کنوں تساں آ ڳئے وے، تہاݙے آوݨ تے پیا پڑھدا، حسین تیݙا جواب کائے نہیں۔ بندے دا ٻوتھی کیندی ہلدی ہے۔ حسین تیݙا جواب کائے نہیں، تیݙے محب کوں عذاب کائے نہیں۔ تیݙا مخالف جتھاں وی ہووے، کرے عبادت ثواب کائے نہیں۔ کریم ہو، کرار ہو، حسین ذی وقار ہو، دل بھی ہو، دلدار ہو، چمن چمن بہار ہو، بلغ العلیٰ بکمالہ، آمنہ کے لال ہو، بے مثل بے مثال ہو، تمہاری کیا ہم مثال دیں، تم اپنی آپ مثال ہو، کشف الدجیٰ بجمالہ۔ مکہ کے درِ یتیم ہو، کریم ابن کریم ہو، اخلاق میں بھی عظیم ہو، نور ازلی قدیم ہو، حسنت جمیع خصالہ۔ سلیمان چاہے داؤد ہے، غائب چاہے موجود ہے، حکم رب معبود ہے، پڑھو میرے نبی تے سارے درود ہے۔ صلوا علیہ وآلہ، سارے مل کے پڑھو، اللہم۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، مدینے دا ماہی، عرشاں دا راہی، صل علیٰ محبوب الٰہی، اماں عائشہ دا ماہی، توحید دا داعی، بھلائی، بھلائی، صل علیٰ، صل علیٰ، مدنی موہن آمنہ دا چن، صل علیٰ، شیریں بدن شاہ زمن، صل علیٰ، خوشبو بدن عطرِ چمن، اتھ وی وطن، اتھ وی وطن، صل علیٰ۔ رحمت والا مدنی آیا، ایجھاں مٹھا کہیں نہ ݙٹھا۔ دل دی دوا، من دی غذا، اکھ دا حیا، پڑھدا خدا، صل علیٰ۔ فرشاں تے آئے رنگ تھئے سوائے، اڄڑے وسائے چن بھن ݙکھائے۔ جتھ کھڑ الائے سجھ کوں ولائے، چادر وچھائے دشمن سݙائے، سینے چا لائے کلمہ پڑھائے، صل علیٰ۔ اللہ، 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 اللہم صل علیٰ سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلموا تسلیما کثیرا کثیرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ نعرۂ حیدری۔ واہ واہ۔ واہ واہ، واہ۔ یا حسین۔ کچہری سجی ہوئی ہے آمنہ دے لال دی۔ زہرا دا بابا منبر تے ایویں سجدا ٻیٹھے جیویں مدری وچ نگ سجدے، یا ایویں سجدا ٻیٹھے جیویں 14ویں رات دا چن آسمان تے سجدے۔ فرق اے ہے کہ چن جیڑھے ویلے سجے اوندے نال ستارے ہوندن، ہک ستارے دا ناں زہرا ہے، ٻئے دا ناں جدی ہے، ٻئے دا ناں مشتری ہے، ہک دا ناں زحل ہے۔ تے جیڑھے نبی نال ستارے ہن، او وی چمکدے ہن۔ ہک صداقت چمکدا ہا جیکوں صدیق آہدن، ہک عدالت چمکدا ہا جیکوں فاروق اعظم آہدن۔ تہاݙے سر ہلاوݨ توں صدقے، ہک او ہا جیکوں جامع القرآن سیدنا عثمان آہدن، ہک او ہا جیکوں علی آہدن۔ ہک اعرابی آئے، اوں آ کے سوال کیتے، اوں سوال تے میں تقریر پیا کرینا۔ تقریر کیا ہے؟ بس ایویں تل پھول اے، ہک ٻئے کوں گھٹی ٻیٹھے، سی لڳا ٻیٹھے۔ اے جݙاں مچھاں رکھی ودی، ہتھ کھول کے سبحان اللہ۔ پنڈریا ٻیٹھی، میں تیݙے واسطے کوئی پیناڈول دی گولی منگواوݨی ہے۔ قابو تھی پئے۔ اے جیڑھے کھڑے نی نا، انہاں ٻاہوݨا کائنی وی، اے منت من کے آئے ہن بھئی اساں جیڑھا ہے نا جی بس کھڑ کے سݨنا۔ انہیں کوں میں آکھاں ہی سہی نا، ٻہہ ونڄو، انہاں ٻاہوݨا کائنی۔ سبحان اللہ۔ میں ایں واسطے آہدا ہی نہیں۔ زہرا دا پاک بابا ٻیٹھے۔ سبحان اللہ۔ اعرابی آ کے سوال کیتے، ڄٹ بندہ ہا، بڑا ڄٹاکا سوال کیتے سی۔ تہاکوں پتہ جیڑھا ڄٹ ہوندے نا سئیں، او سدھی ڳالھ کریندے، او کیونکہ، چنانچہ، اسی لیے، او اے ڳالھ کریندا ہی نہیں۔ اوں آکھیا، یا رسول اللہ، میں ہکو سوال کرینا، من ہو مسلم، اے ݙساؤ مسلمان کون ہوندے؟ تساں ایرا ٻدھواؤ تقریر دا۔ سوہݨا، اے ݙساؤ مسلمان کون ہوندے؟ من ہو مسلم، مسلمان کون ہوندے؟ ہݨ میکوں کوئی آکھے سندھی کون ہوندے؟ میں ایہو آکھساں، او یار، سادہ لباس ہوسی، سندھی ٹوپی ہوسی، مچھاں شچھاں رکھی ودا ہوسی، او سندھی ہوسی۔ کوئی میݙے کنے پچھے، یار، بلوچ کون ہوندے؟ میں اوندی وی نشانی ݙس سڳدا۔ میکوں کوئی آکھے پنجابی کون ہووے تاں میں اوندی نشانی ݙس سڳدا۔ او پیا آہدے سوہݨا، مسلمان کون ہوندے؟ کیا بات ہے، سبحان اللہ۔ میرے نبی اے نہیں فرمایا اوندی پڳ ایویں ہوسی، اوندے ہتھ وچ تسبیح ہوسی، اوندی ݙاڑھی مبارک ہوسی۔ میرے نبی اے ڳالھ ہی نہیں کیتی۔ مبارکہ ڳالھ اے ہے، جتنا وی انسان کائنات وچ وسدے پن نا، میݙیاں جیویں 24 پسلیاں ہن نا، نریندر مودی دیاں وی اونویں 24 پسلیاں۔ امریکہ آلے ڈونلڈ ٹرمپ دیاں وی ݙو اکھیں ہن، ساݙے وزیر اعظم صاحب دیاں وی ݙیکھ گھنائے ݙو ہی اکھیں ہن۔ میں تہاکوں صحیح پیا آہداں، جیویں او ایویں کھنن چا تے وچوں مٹی دے نشان نکلدن، ساݙے وی مٹی دے نال نشان نکلدن۔ کوئی ڈاکٹر نیڈل لاوے تے ٹرمپ دے رڳیں وچوں وی لہو نکلسی، ساݙا وی لہو نکلسی، او وی رتا ہے، ساݙا وی رتا ہے۔ ڳالھ خون تے نہیں مکدی، ڳالھ کردار تے مکدی ہے۔ جی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مہربانی کرائے، ہݨ ݙکھائے، حضور تہاݙے بارے وچ ݙسیندے پن، او تہاݙے وچ علامتاں ہن وی سہی کہ کائنا؟ کئی بندے ایویں جیڑھے موبائل چاتی ودے وے، 11، 1100 یاریں دا واٹس ایپ نمبر رکھی ودے وے۔ کئی ودے وے جیڑھے 2، 2000 فیس بک تے اپݨے فرینڈ رکھی ودے وے۔ کئی ہیوے، ہر کہیں کنے موبائل ہے، تہاݙے موبائل وچ تہاݙے یاراں the list ہوسی بھئی اے نمبر فیڈ ہے۔ کیا اے تساں ݙیکھݨے کیا حضور دے رجسٹر وچ تہاݙا میݙا ناں ہے کائنا؟ واہ، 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 واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کئی ایسے ٻیٹھن تے رمضان آوݨ کنے پہلے او بیمار تھی ویسن، ول گھر والی کنے پچھسن، جیویں ولا آئی میری شوگر ودھ ویندی ہے، ولا روزہ رکھاں؟ رن نہ تھئی، کوئی رابعہ بصری تھئی، او ای تاں تیݙے وانگ ہوئے نا۔ او آکھسی پچھلے سال کیڑھے رکھیا نہیں، ول مکالا نہ رکھ۔ کئی ڈاکٹریں کنے پچھدن، سئیں روزہ رکھوں نہ رکھوں، ساݙا بلڈ پریشر لو تھی ویندے۔ اے توں ڈاکٹر کنے نہ پچھ، آمنہ دے لال کنے پچھ نا۔ سبحان اللہ۔ کیا مہربانی کر، مہربانی کر نا، توں خطیب کنے نہ پچھ، توں مدینے دے طبیب کنے پچھ نا، رب دے حبیب کنے پچھ نا۔ کئی ایسے ٻیٹھن تے موبائل وچ سر ݙے ٻہسن، موبائل تاں ایسی شیطانی چرخہ ہے، بندے آ موبائل وچ آہدن، شب برات ہے ہی کائنا، فلانا مولوی ٻیٹھا آہدا۔ انہیں مولویں دی ڳالھ منیندے وے۔ اے تاں تہاکوں دین کنے ہٹاوݨا چاہندے۔ میلاد دا مہینہ آوے تاں میلاد دا منکر آکھسی، ایہے پیسے ݙیو ہا چا، بیوہ کوں ݙیو ہا چا۔ ایویں جلوس کڈھݨے ہن۔ رات پتنگاں تے ایں قوم نے 1 ارب 28 کروڑ روپیہ خرچ کر ݙتے۔ مولوی کوں آکھ نا ہݨ ٻول۔ پتہ نہیں 25، 25 ہزار ملدا پئے بند تھی ویسی۔ ہݨ تاں نہیں وے ٻولیندے پئے، کیونکہ وزیر اعلیٰ صاحبہ دا حکم ہے بھئی بسنت مناؤ، 1.25 ارب کروڑ رات لاہور چ پتنگے دی ݙور تے، تے پتنگے دے خرچ تے اتھاں نہیں وے ٻولیندے۔ تہاکوں ٻولݨ ای نبی دے ذکر تے آندے تے ڳالھ سݨ گھنو، اساں اتھاں ہی نبی نبی کرنے، اساں مر کے وی نبی نبی کرنے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا کہنے۔ تکبیر! جلدی جلدی سہی۔ نعرۂ رسالت! سرکار کی آمد! منٹھار کی آمد! اے ہی کوئی آہدے حسین مختار گئی سوترا، کیا ڳالھ ہے یار؟ ضروری ہے توں مولوی سݙے نہیں، بندے کٹھے کرے نہیں، ترائے دیگاں پکوا ساݙے مدرسے پچا، کیوں تساں کھا سڳدے وے، اے حضور دے غلام نہیں کھا سڳدے؟ مہربانی کرو، ہر شے دا اپݨا طریقہ کار ہوندے۔ او سوال پیا کریندے، من ہو مسلم؟ سوہݨا اے ݙسا مسلمان کون ہے؟ میݙے نبی فرمیندن، اٹھی کھڑ۔ میں ایاز سعیدی صاحب دے سامݨے پیا پڑھداں، اے حضور ارشد سعید کاظمی سئیں دا مرید ہے۔ ارشد سعید کاظمی صاحب دا شاگرد وی ہے، تے ارشد سعید کاظمی صاحب ہن شاگرد غزالی زمان دے۔ تے غزالی زمان او ہے جیندا 40ویں نسب مولا علی نال ونڄ کے ملدی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ او سوال کریندے، یا رسول اللہ، عرب دا جج وی ہیں، نبیاں دی لج وی ہیں، غریباں دا کج وی ہیں، کعبے دا حج وی ہیں۔ او مہ جبین، عین الیقین، اے ݙسا مسلمان دی نشانی کیا ہے؟ حضور فرمیندن، آ تیکوں سینے نال لاواں، تیݙا سوال سوہݨا اے، میݙا جواب سوہݨا اے۔ او ٻیٹ سوتھرا دے حلال زادو، او ایویں آئے جیویں جھک تے پاݨی آندے، نبی کوں سینے نال لیسی۔ نبی فرمیندن، المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ۔ سݨ وے میاں، میݙا امتی او ہے جیندی زبان کنے تے جیندے ہتھ کنے ٻیا مسلمان محفوظ ہے پیا۔ اوندی زبان کنے، اوندے ہتھ کنے ٻیا انسان محفوظ ہے پیا۔ لچے لفنگے کوں کیا پتہ شریعت کیا ہے، بے دید کوں کیا پتہ شریعت کیا ہے۔ تہاݙے ہنجوں دی قسم ہے، نبی زمین تے ٻولے، اللہ قرآن دی آیت پٹھ چھوڑ۔ کیا بات ہے، سپارہ نواں ہے، سورۃ الاعراف ہے، آیت نمبر 199، 199 ہے۔ اللہ فرمیندے، او میݙا حبیبا، بیماراں دا طبیبا، رسولاں دا خطیبا، نبیاں دی عندلیبا، تے میݙے قریبا، تیں بالکل ٹھیک جواب ݙتے، میں تیݙی تائید کر کے قرآن دی آیت پیا لہیناں۔ اپݨے امتیں کوں آکھ، خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے، اے قرآن ہی وے و مارکا، اے قرآن کوئی کراڑیں واسطے نہیں آیا، اے قرآن کوئی سکھیں واسطے نہیں آیا، تے تیݙے واسطے ایں نہیں آیا کہ قسماں چاتی آ تے بے ایمانیاں کیتی آ۔ ایں واسطے آئے، ایکوں ݙیکھ وت ثواب، ایکوں پڑھ وت ثواب، ایندے اتے عمل کر، اتھ وی ٻیڑا پار، اتھ وی ٻیڑا پار۔ ہاں۔ واہ واہ، واہ واہ۔ ماشاءاللہ۔ کیڑھا فائدہ آیا؟ تساں میکوں 14 ضلعیں کنے میکوں سݙائی ٻیٹھے وے۔ 1 گھنٹہ تقریر کراں تے ٻولو تاں کیڑھا فائدہ آیا؟ اوئے عمل نہ کرو تاں میݙے وچ تے جوڳی وچ کیڑھا فرق ہے؟ ول میں ہر ڳیاں جوڳی کنے، جوڳی بین وڄائی ہے، ہک سنگ چوڑ کڈھ کے۔ میں گھنٹہ قرآن پڑھاں، تساں ہک ڳالھ تے عمل نہ کرو تاں تساں بابا ݙاڈھے تے میں تہاݙے۔ کوشش کریساں تیݙے مجمعے کوں ٹل لا کے ٻلیساں۔ برشیں دا مطلب اے نی کہ کھاؤ پیو تے ٹر ونڄو۔ اللہ پیا فرمیندے، وو مسلمانو، خذ العفو، لوگیں کوں معاف کرݨ سکھو۔ حوصلہ کرو، اخلاق دا مظاہرہ کرو۔ اے مسلمان دی شان ہے۔ ساݙے وچ مڑی اخلاق کائے نہیں۔ اساں موٹر سائیکل کوئی اڳوں کراس کر ونڄے، اساں اوکوں مندے نال جٹ وینے ہیں۔ ٹریکٹر ٹرالی آلا گنا لوڈ کیتی ویندے، وزاں نے رستہ نسی ݙتا، اساں ٹاں ٹاں شروع کر ݙتی ہے۔ ساݙی زبان آرام نہیں کریندی۔ خدا دی قسم ہے، اے جیڑھا ایشیا وچ اسلام آئے، اے تلوار نال نہیں آیا، مسلمانیں دے کردار نال آیا ہے۔ واہ واہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ کیا بات ہے تہاݙی تقریر، میں تیݙے مجمعے کوں تحفہ ݙتی وینا۔ حیاتی۔ سبحان اللہ آکھو۔ سبحان اللہ۔ میں قبضہ کرݨ آیا ٻیٹھا اتھاں۔ سبحان اللہ۔ حیاتی۔ حیاتی ہو۔ کردار نال آندے، کردار نال۔ کیا کردار ہے؟ علامہ فضل حق خیر آبادی رحمت اللہ علیہ ریل گݙی دے وچوں نکلن، پٹنہ دے ریلوے اسٹیشن تے ہک کراڑ چھوہر کیلا کھا کے اوندا چھلڑ اتھائیں چا سٹے سی، او فرش ہا۔ علامہ فضل حق خیر آبادی کوئی چھوٹا عالم نہیں وے، تحریک ختم نبوت دے پہلے سواریں وچوں ہے، جنہاں انگریزیں نال مقابلہ کیتا۔ کئی دفعہ او جیل اچ ڳئے ہن، جلے او چھلڑ ݙٹھے نے، آپ جھکن، ہک ہتھ وچ سوٹی ہے، او چھلڑ چا کے جیب اچ رکھے نے، جیڑھی واسکٹ پاتی ودے ہن۔ آپ اڳوں اڳوں، او کراڑ پچھوں پچھوں۔ جیڑھے ویلے ٻاہر نکلن اسٹیشن کنے، آپ نے اوہو چھلڑ چا کے جیب دے وچوں او ڈرم وچ سٹے۔ ہندو ٻال آہدے، سائیں، اے کیا کیتے وے؟ فرمیندن، ٻالا، تیں تاں 2 روپے دا کیلا زمین تے سٹے، ہو سڳدے اتھوں کوئی مزدور گزرے، او تلک پووے، اوندی ڄنگھ ترٹ پووے، یتیم بکھے رہ ویسن۔ کوئی برقعے آلی مئی ویندی پئی ہووے، او ڈھے پووے، تاں ذمہ واری کون ݙیسی؟ او میاں، تقریراں جھاڑنیاں سوکھیاں، عمل کرݨ بڑا اوکھا ہے۔ آپ فرمیندن، وے میاں، میں سوچے توں جو چھلڑ سٹی وینیں، متاں کوئی ڈھے پووے۔ میݙے نبی فرمایا ہا، مسلمان او ہے جیندے ہتھ نال، جیندی زبان نال فائدہ ہووے، گھاٹا نہ ہووے۔ شوکت کیویں پڑھاں، راجن پور آلے منٹ منٹ وچ پوزے مریندن۔ اوئے ماں دا گھر وچ پوشن پورا کائنی ہے، 125 تے بدمعاشاں ݙکھیندن۔ انہیں کوں کیا پتہ مولوی کیا ٻیٹھا پڑھدے۔ جیڑھے پیو دیاں زمیناں ویچ کے ٹچ موبائل گھندن، انہیں کوں کیا پتہ مولوی کیا آہدا ٻیٹھے۔ او تہاݙے ہنجوں دی قسم ہے ٻالا، جیڑھے ویلے فضل حق خیر آبادی اے ڳالھ کیتی ہے، فرمایا، بچہ، تو نے تو زمین پہ چھلکا ڈال دیا، کوئی غریب ڈھے پووے ہا، اوندی کوئی ہڈی، اللہ تیݙے ہنجوں قبول کرے، میݙا بھرا وا۔ شالا حضور دیدار کراونی، پیو ماں دی قبراں ٹھر پونڄن۔ او جلے یتیم ذکر مصطفیٰ وچ روون، زہرا دا بابا راضی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ گواہ ہے، ایویں جو ہندو چھوہر ݙٹھے، جتھاں کھڑا ہا، اتھاؤں آئے بابے۔ شریف وچ ترابیاں نسے پڑھدے، افطار پارٹیاں ضرور کرینے ہیں، روزے نسے رکھدے، افطاری ویلے سکی ٻوتھی کر کے روزے دار دے ہتھ وچوں پنڈ کھسݨ والے لوگ ہیں۔ اساں فطرانے دا حساب نسے ݙیندے، رناں تے ہزاراں خرچ کر ݙینے ہیں۔ او جے رب نعتیاں دھوتیاں ملدا، تاں ملدا ڈڈواں مچھیاں نوں۔ جے رب راتیں جاڳیاں ملدا، تاں ملدا کال کڑچھیاں نوں۔ جے رب لمے قداں ملدا، تاں ملدا ݙانداں خصیاں نوں۔ انہاں نوں رب ملدا ناہی باہو، رب ملدا دل دیاں سچیاں نوں۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ اخلاق ساݙے وچ حضرت ہے کائنا۔ جتنا علماء ٻیٹھے وے، میں زندگی گزاری ٻیٹھاں، ہمیشہ دعوتی دے گھر جیڑھے ویلے ڳئے کرو، ہک ݙیڈھ گھنٹے واسطے ویندے وے، ٻیٹھے آرام نال کرو، ٹکر حضور دی سنت دے مطابق کھادا کرو، کھلے ہوش تے کرو۔ اے لوگ ساݙے ݙند تک وی ڳݨ گھندن۔ اساں ماڈل ہسے حضور دے نوکراں دا۔ بے شک، سبحان۔ اے لوگ ساݙے نال پیار تاں کریندن جو اساں نبی دا پیغام پچیندے۔ اللہ تہاݙے ہنجو کوں قبول و منظور فرماوے۔ او میں کیویں پڑھاں، اساں مولویں کوں وی تبلیغ کرݨ دا ݙا نہیں آیا۔ ایویں جو ہک پہلوان ہی، علامہ فضل حق خیر آبادی دی ڳالھ ہے، آپ مسجد دے وچ جیندے وچ امام و خطیب ہن، آپ اوں مسیت وچ خطیب ہن۔ مختیار، میں اے ڳالھ اکھ بند کر کے کریساں۔ ہک پہلوان روزانہ آندا ہا تے مؤذن کوں آہدا، کھول غسل خانہ، دھاں کے چلا ویندا ہا۔ ہا پہلوان، ہک ݙیہاڑ مؤذن کوں اوں پہلوان آکھے، کھول اے دروازہ۔ تے مؤذن آکھے، ڄل ڄل، ڄل ڄل۔ ہندو تھی کے توں مسیت وچ آ کے وڑ وینیں، تیݙا نوکر لڳا ہویا، ساری مٹی تیݙے جسم تے ہوندی ہے، میکوں اوہی صاف کرݨی پوندی ہے، ڄل میں نمی ݙیندا۔ علامہ فضل خیر آبادی رحمت اللہ علیہ کھڑے ہن، فرمایا، چابی میکوں ݙے۔ چابی ݙتی نے۔ فرمایا، دھاں گھن۔ اوں غسل کیتے، جلے غسل کیتے نے، جلے او ٻاہر کراڑ آئے، آپ ہتھ وچ شربت ٹھڈائی دا بݨا کے چاتی کھڑے ہن۔ آہدن، پہلوان اے پی گھن۔ اوں جیڑھے ویلے پیتے، آپ مونڈھے تے ہتھ رکھیندن، فرمیندن، ٻالا ناراض نہ تھیویں، اے مؤذن بھولا ہے، لیکن ہک تیکوں مشورہ ݙینا، جیویں پہلوان دا مقابلہ کریں نا، ایویں نفس دا وی مقابلہ کیتا کر نا۔ جیویں پہلوانے دا مقابلہ کریں نا، ایویں شیطان دا مقابلہ وی تاں کیتا کر۔ او آکھے، او کیویں؟ فرمایا، سدھی راہ اختیار کر، مسجد دے وچ سر جھکا، مصطفیٰ دا رب راضی تھیسی۔ او آکھے، ٹھڈائی بعد وچ پیساں، ہݨ کلمہ پڑھا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھے وے، میں تہاݙا شکریہ ادا کرینا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پیار نال تاں ڳالھ تھیندی نہ تھئی ساݙے کنے، اساں تاں اکھیں ݙکھاوݨ والے لوگ ہیں۔ تیݙے جعفر قریشی کوں 32 سال تھی ڳئن، اساں مجمع نال لڑ پونے ہیں۔ کیا ضرورت ہے لڑݨ دی؟ ونڄو دکان تے، بجاجی دی راجن پور دکان تے ونڄو، کپڑا وی نوے چاہیدا، 50 تھان کھلوائے وے، گز کپڑے دا نوے گھدا۔ دکان والا کاوڑیا کائے نہیں، او آہدے، چھوڑو پرے، دکان چلے۔ مولوی صاحبا حیا کر، کوئی ٻولے نہ ٻولے۔ او دکان والے کنے وی حوصلہ گھٹ رکھے نہیں، تیکوں کون ڳل لیسی؟ اللہ جو فرمیندے، خذ العفو۔ ہائے، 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 ہتھ بلند کر کے سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں کیویں پڑھاں، کون کیویں سݨسی؟ اللہ اکبر کبیرا۔ مزہ آندا پئے وے کائے نا؟ نہ نہیں آندا تاں آؤ، تساں تقریر کرو، میں سبحان اللہ دا۔ آؤ۔ تہاݙے واسطے میں موتی چݨ چݨ کے آیا، تہاݙی جھولی وچ ٻیٹھا رکھینا۔ سبحان اللہ۔ ہائے ہائے، آکھو سبحان اللہ۔ ڳالھیں وچوں ڳالھیں یاد آ ویندن۔ اساں تاں او ہے نا، نال والا سامݨے دکان والا ہووے، اوندی دکان چل ونڄے، اساں آہدے ہیں ڳولو جادو۔ ڳولو ملا بھوپا جیڑھا ایندی دکان دا مکھو تاں ٹھڳواوے نا۔ لیکن کمال اے ہے، ہائے ہائے ہائے، ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ پٹنہ دے شہر وچ مسلمان دکان آلا ہے، اوندے کنے ہک سکھ آ ڳئے سودا گھنݨ۔ ٻیٹھے وے کہ کائے نا؟ ٻیٹھے وے نا؟ ٻیٹھے وے نا؟ پٹنہ دا شہر ہے، مسلمان دی دکان ہے، سکھ گاہک ہے۔ او آکھے سرکار مہربانی چا کرو، ساݙی کل شادی تھیندی پئی ہے، ساکوں ترائے ٻوریاں چاولیں دیاں چاہیدیاں ہن، تے ساکوں ݙیو تے ریٹ he ݙساؤ۔ مسلمان ریٹ he ݙسے۔ چاولیں دیاں ٻوریاں ہی ہن پیاں۔ او آکھے سکھ صاحبا، او سامݨے دکان ݙٹھی؟ او آکھے جی۔ او آکھے اتھاؤں ونڄ کے گھن ڳیا۔ میں قرآن تے ہتھ رکھ کے پڑھدا۔ بندے آہدن نا مولوی ایویں ایویں لئی ودن۔ سبحان اللہ۔ او آکھے اتھوں ونڄ کے گھن ڳن، ریٹ ایہو ہے، چاولیں the guarantee میں ݙینا۔ اشارے نہ کر مختار۔ سبحان اللہ۔ چاولیں the guarantee میں ݙینا۔ اوں آکھے میݙا پیو تہاݙے کنے سودا گھندا ہا، خاندانی تیݙی دکان تے آنے ہیں۔ او جیویں پنجابی وچ سکھ ٻولیندن، او مینوں پتہ نہیں ہے اس دکان دا، میں تیرے کول آیا، توں مینوں اوہدے کول بھیج رہیا ہے، اوہدے کول بھیج رہیا ہے۔ اے میں تیرا خاندانی گاہک ہاں، نقد لواں گا۔ اوں آکھے سکھ اورے آ جی، کن کر کن۔ اوں آکھے یار، ایندے ہن اٹھ ٻال۔ اڄ میݙی جتنا سیل تھئی ہے نا، میݙی گزران تھی ویسی۔ یار، او ہے ہندو، میں مسلمان ہاں، توں سکھ ہیں۔ اڄ رات اوندے ٻال بکھے نہ رہون۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ رمضان آندا پئے وے، رمضان آ ڳئے وے، بلکہ حیا کرو، جیڑھا فطرانہ بݨے، زکوٰۃ بݨے۔ ڳلی وچ کوئی چیک کرو، کئی غریب ٻچیاں ہن جیڑھیاں روزے رکھݨ دیاں شوقین ہن، مگر پیو کنے اتنا پیسے کائے نہیں کہ افطاری دے پیسے ہون۔ سبحان اللہ۔ مر نہ ویسو، انہیں کوں ݙیو، آکھو ٻچیاں تساں کھوائے، روزہ کھلائے، ساݙے واسطے دعا کرائے۔ اے لوگو، جیڑھے ویلے روزہ کھلیسن، او بھاویں ہتھ نہ چاون، جئیں روزے فرض کیتن، او تاں ساکوں ݙیہدا کھڑا ہے۔ او تاں ݙیہدا، جی میں پڑھدا، او تاں ݙیہدا کھڑا ہے۔ میں قربان تھی ونڄاں، جیڑھے ویلے سکھ اے ڳالھ سݨی ہے، اوں آکھے، یار، بھاویں جو ہندو ہے، ہے تاں انسان، ونڄ اوندے کنے سامان گھن گھن، سامان گھن گھن۔ او سکھ اوندے کنے ڳئے، اوکوں آہدے، یار، میکوں ترائے ٻوریاں چاولیں دا ݙے چا۔ اوں آکھے، اوندے کنے جو ڳیا ہاویں، دکاناں جو سامݨے ہن، ݙیہدے تاں ہن نا۔ اوں آکھے، اوندے کنے ایمان گھن آیا، توں میکوں سامان ݙے چا۔ سبحان اللہ۔ ہائے ہائے، سبحان اللہ۔ او میں اوندے کنے ایمان گھن آیا، توں سامان ݙے چا۔ ہندو آکھے، کیویں؟ اوں آکھے، اوں محمدی کنے ڳیاں، اوں میکوں تیݙے کنے بھیڄے۔ میں سکھ کنے مسلمان تھی ڳیاں۔ اوں آکھے، ٻوری بعد چ ݙیساں، ڄل اوندے ہتھ تے کلمہ پڑھدے ہیں چا۔ اوندے ہتھ تے کلمہ پڑھدے ہیں۔ جیڑھے ویلے کلمہ پڑھے نے، نعرہ لا کے آہدے کھڑے ہن، اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں۔ اوندا جوڑ کوئی جیڑھے ہتھ چا سڳدے نے، چوائے چا۔ آہدا ٻیٹھا، اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی نہیں۔ ہتھ بلند کر کے، اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی نہیں۔ او بے موسمیاں جو کھجیاں اڳاوے، بے موسمیاں۔ کھجیاں دا وے، سورج کتی گر تے واپس ولا وے، سورج کتی گر تے واپس ولا وے۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں۔ اوندا جوڑ کوئی نہیں۔ میرا اللہ، جیڑھے ہتھ بلند کریندے نے، خیرات تیݙے کنے منگدن۔ اے مزاریں کنے تے کھوسے کنے تے گوڑ چانے دی خدمت اچ نہیں آئے ٻیٹھے، اے حضور دی خدمت اچ آئے ٻیٹھے۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں۔ اوندا جوڑ کوئی نہیں۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں۔ اوندا جوڑ کوئی نہیں۔ میری آسیں میکوں ݙاڈھا چنڳا لڳدے، جیندا ہک اشارہ چن چیر ݙیوے، جیندا ہک اشارہ چن چیر ݙیوے۔ اللہ پاک جس نوں علی ویر ݙیوے، اللہ پاک جس نوں علی ویر ݙیوے۔ اللہ گواہ ہے، اوندا جوڑ کوئی نہیں، اوندا جوڑ کوئی۔ خذ العفو۔ آکھو سبحان اللہ۔ او میاں، لوکیں کوں معاف کرݨ سکھو۔ اللہ اکبر، اللہ ݙوجھا کم کیڑھا کروں؟ فرمایا، وأمر بالعرف، تے نیکی کرو وی سہی، تے نیکی دا حکم ݙیوو وی۔ ہائے، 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 سبحان اللہ، نیکی کرو وی سہی، تے نیکی دا حکم ݙیوو وی سہی۔ علماء ٻیٹھن تے انہیں کنے پچھو، ٻیٹ سوترے وچ ظاہر ہے سوترے زیادہ ہوسن نا، ٻیاں قوماں وی تاں ہن نا، ٻیاں قوماں ہن نا۔ جتنا اے ٻیٹ سوترا ہے، 1500 سال پہلے میݙے ٻچو مدینہ وی اتنا ہی ہا۔ سبحان اللہ۔ مسلمان ہن تے مسلمانیں دے مقابلے وچ یہودی وی ہن۔ کون ہن؟ ٻولو۔ قرآن تے میݙا ہتھ ہے، میں قرآن تے ہتھ رکھ کے ول پڑھدا ٻیٹھاں، ہک ہک جملہ میݙا ضائع نہ تھیوے۔ یہودی وی ہن۔ نبی مکرم ٻیٹھن تھے، ہک جنازہ آندا پئے، میݙا نبی اٹھی کھڑا تھئے۔ مزہ نہیں آیا ڳالھ کرے؟ مزہ نہیں آیا؟ مزہ نہیں آیا میکوں، میں وت آہدا پیاں۔ جنازہ یہودی دا، کافر دا، نبی اٹھی کھڑا تھئے۔ جنازہ گزر ڳئے، نبی ٻہہ تھئے۔ صحابہ ہتھ ٻدھ کے آہدن، ہیں سوہݨا، اے کافر دا جنازہ۔ میرا نبی فرمیندے، کافر وی تاں انسان ہوندن تے میں ہی تاں رحمت للعالمین ہاں۔ ہائے ہائے، اڄ اساں جیندے تاں جیندے موئے کوں معاف نہیں سے کریندے۔ تے زہرا دا بابا او ہے، کافر دا جنازہ جو آئے، میݙا نبی اٹھی کھڑا تھئے، فرمیندن، آخر اے وی تاں انسان ہی ہے نا، اے وی تاں انسان ہے۔ اور اڳلی ڳالھ تاں میکوں کھا ویندی ہے، میݙا دل کریندا پئے میں کراں چا۔ مسلمان مسلمان ہوندے، مسلمان ہک خوشبو ہے، تے خوشبو اگر خالص ہووے نا، ولا اوندی خوشبو آندی ہے، بندے دا نک ہووے۔ پر تساں سمجھ ڳئے وے، میݙا دل کریندے میں تہاݙا متھا چماں۔ میں کستوری نہیں ݙسیندی بھئی میں کستوری ہاں، گلاب نہیں ݙسیندی میں گلاب ہاں، زعفران نہیں ݙسیندا میں زعفران ہاں۔ انہاں دی خوشبو آپ ݙسیندی ہے۔ صحابہ کرام دا کردار ݙسیندا ہا کہ اساں کیندے نوکر ہیں۔ اللہ۔ سبحان اللہ۔ یا سائیں، انہیں کوں آکھیا کرو، بندے جو آندن تے مولوی جو آندے، چلو میݙے بارے وچ آکھیا کرو، بھئی او وعظ و نصیحت کروائی کرو ایندے کنے۔ میں اڳلی لائن حضرت تہاݙی نذر کریندا پیاں۔ یقین منو، یہودی کٹھے تھئے ٻیٹھن، یہودی کٹھے تھئے ٻیٹھن تے ونڄݨے نے یمن وچ۔ تے جیڑھا انہیں دا وݙا وپاری ہا نا، اوں آکھیا، ایں پھیری میں نہیں ویندا۔ انہاں آکھیا، کیوں؟ اوں آکھیا، بس میݙی مجبوری ہے۔ اوں آکھیا، ݙس تاں سہی، ویندا کیوں نہیں؟ اوں آکھیا، یار، ٻچیاں جوان تھی ڳئن۔ ٻچیاں جوان تھی ڳن، انہاں کوں پرنیسوں، وت ویسوں۔ میں جو اتھوں ونڄاں، ٻیا بندہ ٻیٹھا ہا، آکھے وے تیݙا سوتر وی تاں گھر نال ہے، سوتر دا۔ میں آکھیا میکوں اعتبار کائنی۔ بھرا، میں آکھیا نہ، بھرا دے پتر وی جوان ہن، میں نہیں کریندا۔ انہاں وچوں ہک ٻیٹھا، اوں آکھیا تیݙے گھر دے نال مسلمان دا گھر ہی تاں ہے نا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، مطمئن، مطمئن، میں مطمئن ہاں۔ سبحان اللہ۔ تیݙے گھر دے نال مسلمان دا گھر وی تاں ہے نا۔ اوں آکھے ہا یار، اے تاں ہݨ ݙسائے وے۔ ٻالو، الاؤ نا۔ سبحان۔ میݙا ٻچہ تقریر کرݨ ݙیو، میݙا پتری۔ لجپال نبی دے نوکرو، او ہک بندہ آہدے، یار تیݙے گھر دے نال مسلمان ہے نا؟ اوں آکھے، ہا یار، میݙے تاں ذہن اچ ہی کائنی۔ میݙے تاں ذہن اچ ہی کائنی۔ اوں آکھے، ہوکوں ونڄ آکھ، جناب اوں دروازہ کھڑکائے۔ میݙی تقریر تساں ریت وچ نہ تلاہے۔ ہاں، گنے آلی ٹرالی وچ نہ تلائے، ضمیر دے ترازو تے تلائے۔ مختیار دے پاسے مولوی پڑھ کیا ڳئے، اساں سݨیا کیا ہے؟ چینل آلیا، توں وی چینل تے لاویں تے لوکیں کوں آکھیں، سݨو ساݙا ہک مولوی آئے ہوئے ڳالھ کر ڳئے، میں آہدا کیا پیاں، او اپݨے ہمسائے دے دروازے تے ڳئے، ٻاہروں مسلمان نکلے، ہاں بھئی کیویں آئیں؟ میں آکھیا یار ٻیا تاں کم کوئی نہیں، یمن اساں ہر سال ویندے ہاسے، وپاری ہیں، ڄاݨدا تاں ہی؟ آکھے ڄاݨدا۔ آکھے یار ایں پھیری میکوں تیݙے نال کم پئے ڳئے۔ آکھے پیسے چاہیدے ہن؟ صحابی آکھے پیسے چاہیدے ہن؟ آکھے پیسے نہیں چاہیدے، کیا چاہیدا ہے؟ آکھے یار ڳالھ اے ہے، چار ٻچے ہن جوان، تے بھرا میݙا ہی، میݙا ہمسایہ ہے، ٻئے وی ہن، لیکن میکوں انہاں تے اعتبار کائنی، ٻیا کنواریاں ٻچیاں ہن۔ تے توں اگر انہیں کوں رکھیں چا، تاں میں ݙو ڈھائی مہینے بعد آساں۔ مسلمان آکھے، اے کیڑھی ڳالھ ہے؟ اے تیݙیاں دھیریں نہیں، اے میݙیاں دھیریں ہن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوں آکھے ونڄ دھیریں کوں گھن آ۔ سبحان اللہ۔ او سݨو وے، او سݨو مسلمانو، ہر ویلے موبائل وچ چھوہریں ݙیہدے ہیں، ساݙے ہتھ ہی نہیں رکدے۔ تہاکوں ٻنہیں دے دھیریں وچ اپݨی دھی کیوں نہیں نظر آندی؟ ٻنہیں دے بھیݨیں وچ اپݨی بھیݨ نظر کیوں نہیں آندی؟ اکھ میلی کیتی ودے وے، ایں اکھ نال حضور کوں قبر اچ کیویں سنڄاݨیسو؟ اللہ گواہ ہے، او ٻاہر کھڑ ڳئے، گھر آلی کوں آہدے، ہمسائے دیاں چار دھیریں آئیاں پن، اے جے توݨی اتھائیں رہسن، میں محنت مزدوری کر کے اٹا داݨا دروازے تک پڄیساں، جے توݨی ایندیاں ٻچیاں گھر، میں مسجد نبوی وچ ٹکساں، میکوں سرہاݨا چا ݙے، میں اتھائیں ونڄ سمساں۔ اڄ مسلمان کنے پیا ویندے، ہوں ویلے دے مسلمان جنہیں کوں اللہ اولئک هم المفلحون آہدے، اولئک هم المہتدون آہدے، اولئک هم الراشدون آہدے۔ آخر وجہ کیا ہے؟ وجہ تاں ایہا ہی جیڑھی میں ݙسیندا ٻیٹھاں۔ او میاں، 2 مہینے تیݙے سوہݨے چہرے دی قسم ہے، یہودی وپار کریندا رہ ڳئے، مسلمان مسجد اچ ستا رہ ڳئے۔ او دروازے تک ویندا ہا، اٹا داݨا گھن کے ݙے ویندا ہا، نہ ویندا ہا۔ ونڄے نا، ول اوندے ڳاٹے نہ پئے ڳیا، اوندے کنے کنارہ کرݨ دی کوشش کر۔ ہک ٻئی جا تے اللہ سبحانہ و تعالیٰ ایمان والے دی شان بیان کریندے، وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبہم الجاہلون قالوا سلاما۔ سبحان اللہ۔ ہائے ہائے، میݙے نیک بندے او ہن جیڑھے سر جھکا کے چلدن۔ سبحان اللہ۔ اللہ اکبر، سبحان اللہ۔ میݙے بندے او ہن، وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا، سر جھکا کے چلدن، سر جھکا کے چلدن۔ وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبہم الجاہلون قالوا سلاما۔ جیڑھے ویلے انہیں نال جاہل الاون، او جاہلیں کنے کٹیج کے رہندے ہن پئے۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ آؤ ہݨ اجازت ݙیو، ہک قصیدے دا حکم ہے، او وی پڑھداں، تے ہک ٻڈھڑے صحابی دا ذکر ہے، او وی کرینداں۔ جوان اے نہ آکھے، آئی آدمی آ، مولوی ساݙا آکھیا نہیں منیا۔ تیݙا کوئی پتہ لڳدے، ترائے دفعہ جیڑھا جلسہ کراوے، ادھا مولوی دا او آپ بݨ ویندے۔ گج وج کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ اکھ دی ٹھنڈک، دل دا چین۔ جی سائیں، میں قصیدہ پڑھدا پیاں۔ اے قصیدہ ہک نمبر قصیدہ ہی وے۔ میں پچھلے سال آپ ہی لکھے تے آپ ہی پڑھے می، تے لکھاں لوگ سݨدے پن تے خوش ہی بڑے تھیندن۔ تے اتھاں وی حکم تھئے بھئی اے پڑھیں، میں کہ یار میں پڑھداں، میݙی مجال ہے۔ آہو، ٻیٹ سوترے دا دکاندار ہے، ول اے نہ ہووے رستے وچ روکی نہ کھڑا ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہے اکھ دا تارا علی علی، ہے اکھ دا تارا علی علی، ہے اکھ دا تارا علی علی۔ اے او ٻال ہیوے جیڑھا میکوں سب توں پہلے گھن آیا، ٻیٹ سوترے بعد اچ آیا ہامی۔ ول اے ہݨ آپ مولوی بݨ ڳئے، نالے دعوت اسلامی نال تعلق ہے۔ او وݙے قلندری لوگ ہن، او ساکوں اونویں ہی جیڑھا ہے نا جی، پتہ نہیں کیویں سمجھدن۔ ہوں ݙیوار دا بس اڄ ہݨ گولے ٹکے تے رہ ڳئے۔ ہے اکھ دا تارا علی علی، ہے اکھ دا تارا علی علی۔ والد ہی میرے نال بڑا پیار کریندا ہا۔ ہے اکھ دا تارا علی علی۔ تساں نیوے والے دے، تہاݙے واسطے ہݨ نصراللہ دریشک دا رکا گھن آواں، اللہ دے بندے ہو، ہتھ چاؤ۔ ہے اکھ دا تارا علی علی۔ ہے جان توں پیارا علی علی، ہے جان توں پیارا علی علی۔ ہے اکھ دا تارا علی علی۔ ہے جان توں پیارا علی علی۔ جان توں پیارا علی علی۔ جنت دا نظارہ علی علی۔ مارو سارے نعرہ علی علی۔ مارو سارے نعرہ علی علی۔ مارو سارے نعرہ علی علی۔ جیندا ذکر کرݨ وی عبادت ہے۔ سبحان اللہ۔ جیندا ذکر کرݨ وی عبادت ہے، مشہور جیندی وی سخاوت ہے، مشہور جیندی وی سخاوت ہے۔ او بدر توں گھن کے طائف تئیں، او بدر توں گھن کے طائف تئیں، جیڑھا کدی وی نہ ہاریا، علی علی۔ ہے اکھ دا تارا علی علی، ہے اکھ دا تارا علی۔ ماشاءاللہ، ہر جیڑھی محفل بڑی اچی تھی ڳئی ہے، ہݨ میکوں 5 سال نہ سݙاویں پوری ہے۔ میں اکھ دا، او توڑی میں وی کھاپڑ تھی وینداں، ادھا تے نہ ویساں۔ ہے اکھ دا تارا علی علی۔ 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 ایندی شان نبی دے اصحاب توں پچھ۔ سبحان اللہ۔ مزہ آندا پئے کہ میݙا تجربہ ہے، تہاݙا وی تجربہ ہے، ہݨ سیاݨے تھی ڳئے وے۔ آدم دے سجدے کنے شیطان ݙردا ہا۔ موسیٰ علیہ السلام دے ݙنڈکے کنے فرعون ݙردا ہا۔ نمرود مچھر کنے ݙردا ہا۔ قارون زکوٰۃ کنے ݙردا ہا۔ ابو جہل میݙے محمد دی وجاہت کنے ݙردا ہا۔ منافق حضرت عمر دی تلوار کنے ݙردا ہا۔ ہݨ ٻولو نہ ٻولو، یہودی علی دی للکار کنے ݙردے ہن۔ اور میکوں آکھݨ ݙیو، یزید غازی عباس علمدار کنے ݙردے ہن۔ ہائے ہائے، ہتھ بلند کر کے، حیدر، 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 نعرہ حیدری۔ جی میں پڑھدا پیا سائیں، ایندا ویر جعفر تیار ہیوی۔ ایندا ویر جعفر تیار ہیوی۔ ایندا پتر علمدار ہیوی۔ ایندا پتر علمدار ہیوی۔ ونڄ پچھ لے تاریخ اسلام کنوں، ونڄ پچھ لے تاریخ اسلام کنوں، جئیں کنبہ واریا علی علی ہے، اکھ دا تارا علی علی ہے، اکھ دا تارا علی علی۔ سورت اعراف، آیت نمبر 192۔ ترائے کم کر، لوگیں کوں معاف کرݨ سکھ، نیک تھی، نیکی دا حکم ݙے اور جہلیں کنے کنارہ کر۔ عرب دی زمین ہے، مدینے دا شہر ہے، مسجد نبوی ہے، ہک ٻڈھڑا روندا ٻیٹھے، نبی دی نظر پئی ہے۔ اوئے آپ فرمیندن، اوئے سلیمان ہئیں؟ جی سوہݨا، ایہا فرمائش ہے تیݙی؟ سبحان اللہ، حیاتی۔ سلیمان ہئیں؟ جی سوہݨا۔ فرمایا، روندا کیوں ٻیٹھیں؟ آکھے، سوہݨا بس خیر ہے۔ فرمایا، خیر ہے؟ میݙی خاطر توں چار جہیں تے وکیں، توں روویں، میکوں تاں ارمان لڳسی۔ اُرے آ، اُرے آ، اُرے آ۔ کیوں روندا ٻیٹھیں؟ او ایویں آ جیویں جھک تے پاݨی آندے۔ اے او صحابی ہے، اللہ گواہ ہے، ڄمیا ایران وچ ہا، چار جہیں تے وکیا ہا، نبی کوں تلاش کریندے کریندے مدینے پہنچا ہا۔ ول صرف ݙیکھ کے سک نہ لہیندا ہا، عاشق ایسا ہا، نبی ٹرن ہا، اے پیریں دے نشان ݙیہدا ہا۔ ول نبی سوہݨا اڳاں ٹر ونڄے ہا، اے ول کیا کریندا، ݙوہیں ہتھ زمین تے رکھ کے جتھاں جتھاں نبی دے پیر ہوون ہا، اپݨی ݙاڑھی نال ٻہاری ݙیندا ہا۔ کہیں پچھا، وے سلیمان ٻڈھڑا کیا کریندیں؟ فرمیندن، میاں عشق دی ڳالھ ہے، تساں چھوڑو۔ او آہدے ہن، ݙس تاں سہی، وے یار ݙس تاں سہی۔ آہدا، یار حضور دے پیریں دے نشان ہن، میکوں ݙر لڳدے کہ کافر دا پیر نہ آ ونڄے۔ تے یار ول اے ڳالھ ہے تاں رومالے نال صاف کر۔ آہدا، نہ نہ، نہ نہ، پر رومال نال نوی صاف کریندا، کوئی ٻئی شے نال صاف کر۔ آہدا، نہ، سب توں قیمتی چیز ہے اے، تے قیمتی جا ہے او جتھاں حضور دے قدمین شریفین لڳن۔ میں ہیں واسطے اپݨی ݙاڑھی نال حضور دے پیریں دے نشان مٹیناں۔ کوئی سݙیندے بشر، کوئی سݙے جادوگر، اوندی اپݨی نظر، ساݙی اپݨی نظر۔ کوئی سٹیندے ہے چم، کوئی کریندا ستم، او کریندا صبر، اوندی اپݨی نظر، ساݙی اپݨی نظر۔ اپݨی اپݨی نگاہواں دے ہن فیصلے، کوئی رویندا ودے، کوئی منیندا ودے، اوندی کیا بات ہے جیڑھا رو رو کرئیں نال ݙاڑھی دے جھاڑو ݙیندا ودے۔ واہ، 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 واہ۔ ہݨ حق بݨدے تہاݙا مدینے والے پاسے ذرا غور کرو۔ ہݨ میکوں ݙیکھ گھدے وے، مائی تہاکوں ݙیکھ گھدے۔ ہاں، بس ولا ہݨ دھیان کرو نہیں۔ تساں تاں وݙے چنڳے لوگ ہیوے، قرآن دی قسم۔ ایہو کوٹ مٹھݨ دا گھوٹ۔ تساں اصل وچ کوٹ مٹھݨ دا گھوٹ دا ذکر ساݙے کنے نہیں وے سݨیا۔ تساں قوالیں کنے سݨے، ساݙے کنے پچھو آ خواجہ فرید کیا ہے؟ ایویں جو ہمسائے دی دھی پرنیج کے ڳئی ہے، ستو واڑے تے واپس آئی ہے، تے مرید ہا، او وی خواجہ فرید رحمت اللہ علیہ دا، تے ہمسایہ وی ہا خواجہ سئیں دا۔ او دھی کوں آکھݨ پئے ڳئے، اوں آکھے خواجہ صاحب کوں مل کے ونڄیں۔ اوں آکھے ابا کیڑھے ویلے ونڄاں؟ اوں آکھے نانی ٻیٹھی، ونڄ مل آ۔ تے جیلے ٹرݨ پئی نا مختار، پیو ہک ڳالھ کیتی، اوں آکھے ڳالھ سݨ، اٻاہلی ڳالھ نہ کریں، تیݙے ٻولݨ دی عادت ہے ٻہوں، آرام نال، تھریم نال ونڄیں۔ اوں آکھے ٹھیک ہے۔ او جیلے پہنچی ہے خواجہ غلام فرید، ریاست بہاول پور دا زمانہ، آپ نے سر دے اتے میں چنری رکھی ہے، ولا 1 روپیہ ݙتے نے، فرمیندن تیݙی شادی ٻچی تھی ڳئی ہے؟ اوں آکھیا جی ہا، جی ہا، میݙی تھی ڳئی ہے۔ خواجہ صاحب تہاݙی تھی ڳئی ہے؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں سلیمان تاں پڑھساں، پہلے تساں توجہ کریسو۔ خواجہ صاحب تہاݙی تھی ڳئی ہے؟ آپ کوں پتہ لڳ ڳیا، بی بی بھولی ہے، بی بی بھولی ہے۔ آپ نے فرمایا جی ہا، میݙی تھی ڳئی ہے۔ آپ نے وت فرمایا چلو میݙی شادی تاں تھی ڳئی ہے، اے ݙسا تیݙی جو تھئی ہے، تیݙا گھوٹ سوہݨا ہے؟ اوں آکھیا جی ہا خواجہ صاحب ٻہوں سوہݨا ہے۔ آپ نے فرمایا ٻہوں سوہݨا ہے؟ جی ہا، جی ہا، ٻہوں سوہݨا ہے۔ تے خواجہ صاحب تہاݙا گھوٹ؟ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا میݙا گھوٹ ہی ٻہوں سوہݨا ہے۔ اوں آکھیا چلو ٹھیک ہے۔ آپ نے فرمایا ہݨ ول کݙݨ آسیں؟ اوں آکھیا سوہݨا، میں چلہیے دے بعد تاں آساں، دریا دے پار ول گھر تھیا۔ فرمایا چلو ول جݙݨ آویں ول گھوٹ گھدی آویں، اساں اوکوں ݙیکھسوں۔ ول امیہ دی ول تساں میݙا گھوٹ تاں ݙیکھسو تے ول اپݨا گھوٹ ہی ݙکھیسو۔ اوں آکھیا جے ماں فرمیندن میں ݙکھیساں۔ بھئی قبلہ چلہیے دے بعد گھوٹ کوں گھن کے آ ڳئی۔ خواجہ صاحب رحمت اللہ علیہ اوندے سر تے ہتھ پھیریا، ولا اوکوں وی 1 روپیہ ݙتا، اوں زمانے دا 1 روپیہ ݙتا۔ آپ نے فرمایا ادی، شالا نصیب چنڳے ہوونی، تیݙا گھوٹ سوہݨا ہے۔ اوں آکھیا اچھا سئیں، اے تاں ول سوہݨا ہے، ول وعدہ تاں پورا کرو۔ فرمایا کیڑھا؟ آکھے تساں آکھیا نا، ول میں اپݨا گھوٹ ہی ݙکھیساں۔ میں منبر تے ٻیٹھاں، مختیار سوترا، کیویں پڑھاں، میݙے خواجے دیاں ہنجوں آ ڳئیاں۔ او بھائی نا، اوں دل وچ آکھیا، میں کوئی اٻاہلی ڳالھ کر کھڑی ہاں، میکوں ابے پہلے وی آکھیا ہا، اٻاہلی ڳالھ نہ کریں۔ او ݙر ڳئی کہ خواجہ صاحب تساں روو نہ، چلو گھوٹ نہ ݙکھاؤ۔ رو تاں نہ، ابے کوں پتہ لڳ ڳیا، ابا کٹیسی۔ اللہ تہاݙے ہنجوں قبول کرے۔ اللہ قبول فرمائے۔ جیڑھے ویلے خواجہ صاحب رنن، رو کے آہدی اے، خواجہ صاحبا، گھوٹ نہ ݙکھا، رو تاں نہ۔ فرمایا، بی بی، توں اکھ بند کر، تیکوں میں عرب دا گھوٹ ݙکھاواں۔ اوں جیڑھے ویلے ایہا ڳالھ سݨی ہے، ہئی تاں بھولی دھی، آہدی اے، سوہݨا، ݙکھیندا تاں اکھ نال اے، میݙا گھوٹ تاں اکھ نال ݙٹھے وے، میں اکھ کیوں بند کراں؟ کوٹ مٹھݨ دا گھوٹ۔ آہدے، ادی، جیڑھا عرب دا گھوٹ اے، او ایں اکھ نال نی نظردا، او دل دی اکھ نال نظردے۔ اللہ، دل دی اکھ نال نظردے۔ مائی اکھ بند کیتی اے، وو جوانیاں رڄ ماݨو۔ خواجہ مدینے دو منہ کر کے آہدے، سوہݨا، اتھاں تک میں گھن آیا، دیدار تساں کرواوݨے۔ مدینے وچوں آواز آئی اے، غلام فرید، اکھ بند کرݨ ایندا کم اے، دیدار کراوݨ میݙا کم اے۔ جیلے اکھ بند تھئی اے، او سوترا برادری، تہاکوں محفل کوں مبارک ہووے، پتہ ہی نہیں لڳدا پئے محفل مدینے ویندی پئی اے۔ ایاز سئیں، جتھاں ٻال رو پوون، اعلیٰ حضرت فرمیندن، محفل مدینے آلے کوں قبول ہوندی اے۔ او جیڑھے ویلے مدینے دو منہ کیتے تے میݙے عربی ماہی عرشاں دے راہی دیدار کرائے۔ جیلے دیدار کرائے، آپ فرمیندن، ادی ݙسا، عرب دا گھوٹ۔ خواجہ صاحب قلم چلائے۔ میں مختیار تیݙے بابے دی برسی تے اوہو قلم سݨویندا پیاں۔ او بی بی آہدی اے، بݨ دلبر شکل جہان آیا، ہر صورت عین عیان آیا، کتھے آدم تے کتھے شیث نبی، کتھے نوح کتھے طوفان آیا، کتھے یحییٰ تے کتھے زکریا، کتھے موسیٰ بن عمران آیا، کتھے عیسیٰ تے الیاس نبی، داؤد کتھے سلیمان آیا، ابوبکر عمر عثمان کتھاں، اسداللہ کتھ ذیشان کتھاں، کتھے حسن حسین شہید تھئے، کتھے مرشد فخر جہان۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ فخر جہان آیا، کتھے احمد شاہ رسولاں دا، محبوب سب مقبولاں دا، استاد نفوس عقولاں دا، سلطاناں سر سلطان آیا، تنزیل کتھاں جبریل کتھاں، تورات زبور انجیل کتھاں، آیات کتھاں ترتیل کتھاں، حق باطل دا فرقان آیا۔ خاموش فرید اسرار کنوں، چپ بیہودہ گفتار کنوں، نہ غافل تھی غفار کنوں، ایہو لاریبی فرمان آیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ اللہ۔ نعرۂ حیدری۔ عشق تیݙے دی نہر وڳے، کئی تر ڳیاں کرماں والݨیاں، کئی کوجھیاں لنگھ پار ڳیاں، کھڑیاں روون شکلاں والݨیاں، شکلاں ویکھ نہ اصلوں بھلیں، ٻاہروں لال تے اندر کالݨیاں، جے یار فرید قبول کرے، بھاویں کالݨیاں متھے لالݨیاں۔ میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا دھرم وی توں، میݙا بھرم وی توں، میݙا شرم وی توں، میݙی شان وی توں، میݙا حج زکوٰۃ، صوم صلوٰۃ، مصحف تے قرآن وی توں۔ جے یار فرید قبول کرے، جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں، نہ تاں کہتر، کمتر، احقر، ادنیٰ، لاشے، لا امکان وی توں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حق فرید۔ بھلا ہووے سائیں، بھلا ہووے۔ بھلا ہووے سائیں، تہاݙی دعاواں دے طالب ہیں۔ ہتھ بلند کر کے آکھو سبحان اللہ۔ ول آکھو سبحان اللہ۔ ول آکھو سبحان اللہ۔ سلیمان میݙے ہوندے توں روندا ہئیں؟ اے سارو سلیمان اے، میں کیویں پڑھاں؟ میرا نبی فرمیندے، چار بندیں دی جنت عاشق ہے۔ واہ۔ عاشق ہے، عاشق ہے۔ جنت عاشق ہے چار بندیں دی۔ آکھݨ والا زہرا دا بابا ہے۔ او تیرے ہنجوں دی قسم، اساں جنت دے عاشق ہیں، جنت انہاں دی عاشق ہے۔ صحابہ آہدن آقا کون کون؟ فرمایا، ہک میݙا غلام ابو ذر غفاری۔ سائیں ݙوجھا کون؟ فرمایا، ݙوجھا میݙا سوہݨا نبی فرمیندے، ݙوجھا جیڑھا ہے، او ݙساواں سائیں؟ تساں آکھسو تاں میں ݙسیساں۔ ایویں کائنی ݙساں۔ فرمایا، ݙوجھا مقداد بن الاسود۔ سائیں تریجھا کون؟ فرمایا، تریجھا میݙا سلمان فارسی۔ سائیں چوتھا کون؟ فرمایا، چوتھا ویر علی اے، ٻیا کون ہے؟ جیندے واسطے جنت عاشق ہے، میں ہوندا ذکر کریندا پیاں۔ آڑے تاں میں گھڑی ݙیکھݨ بھل ڳیا، او دھاڑ خدا۔ تساں ہی بھلے وے یا تہاکوں؟ اے عشق the game ہے، اگر عشق اچ ٻیٹھے ہووو تاں پڑھدے آئے۔ مدینے ڳئے ٻیٹھے وے ڳئے نا۔ سجاد صاحب، تساں تاں ولا ہݨ وݙے ہی وے، تساں تاں ہݨ ہوائی جہاز کنے ویسو، بہرحال اساں تاں انہیں کوں ایویں بھیڄݨ دی کوشش کرینے۔ ہݨ تاں بابا پوݨا مولوی تاں ہݨ توں بݨ ڳئیں۔ جݙݨ توڑی یار ہاویں تاں پہلے آ نہ آویں، اڄ ہوں ویلے جلے مکݨ تے آ ڳئے۔ اچھا۔ تیکوں ہݨ پتہ لڳے؟ اسلم تائیں کوں ݙسایا ہی کائے نہیں۔ جرمانہ لاواں تیݙے اتے۔ مہربانی بیٹا۔ کیاں جرمانہ؟ اے وݙا بھائی اتھاں رہندا ہی کائے نہیں۔ اے سئیں او لوگ ہن جنہاں دے گھر میں چار چار دفعہ ٹکر کھادے۔ نسلی بندہ تاں پاݨی نہیں بھلدا۔ بے شک۔ تے بد نسلے کوں گڑدا ہی ݙے ݙیو نا، او آہدے جیڑھا خراب ہا سی او ݙتے سی۔ حق ہے۔ نسلی نہیں بھلدے۔ ہائے ہائے۔ سلیمان میݙے ہوندے رونے۔ اریا۔ نبی سینے نال لائے۔ فرمایا، کیا ڳالھ ہے؟ او آکھے، سئیں، تہاݙے ناں تے چار دفعہ وکے ہیں۔ شہزادے دا، ٻہوں وݙے شہزادے دا بیٹا ہامی۔ کتابیں وچ پڑھیا ہامی، کھجور دے ملک وچ حضور آسن۔ ول تہاݙی تلاش وچ کٹیندا ہی رہ ڳیاں، مریندا ہی رہ ڳیاں۔ ولا میں اتھاں آیاں۔ سوہݨا، ہݨ جیندے ہتھیں آیاں، او اوویں یہودی ہے۔ ناں تہاݙا گھناں، او گھبڑیج ویندے۔ کم کنے واندا نہیں تھیوݨ ݙیندا۔ تیݙی مونجھ ہر ویلے رہندی ہے۔ روواں نہ تاں کیا کراں؟ اللہ اللہ، سبحان اللہ۔ آیا وی ہاں، پورا تیݙا غلام ہی پیاں۔ تیݙی کچہری میں کجھ ٻاہوݨ نہیں ݙیندا، سوہݨا ایندے کم اتنا ہوندن۔ ایں واسطے روندا ٻیٹھاں۔ نبی فرمیندن، رو نہ۔ اوں کنے پچھ، تیکوں وچیندے؟ اوں آکھے، سوہݨا، وچیندے کیویں؟ فرمایا، ویچے تیکوں تاں ݙس۔ اوں آکھے، سوہݨا، میں ٻڈھڑے کوں کوئی گھندے؟ نبی فرمیندن، کوئی نہ گھنے، میں تاں ہاں نا۔ اوں آکھے، سوہݨا، ٹھیک ہے، وینے ہیں، بس جیڑھے ویلے ڳئے، او ست اٹھ یہودیاں نال ٻیٹھا ہا، پر لمبے نال لمب بݨن ٻیٹھا ہا۔ او آکھے، خیر ہے اڑ سلیمان، اڄ تاں ٹور ہی تکھی ہے، بلے بلے جوانا، اڄ تاں ٻڈھڑا ہی نہیں وی نظر تے، خیر تاں ہے۔ سلیمان وڑدی آکھے، ٻیاں ڳالھیں چھوڑ، میکوں وچے نہیں؟ اوں نال والے دی 70 تے ہتھ مار کے آکھے، ایکوں کے گھندے، اے ٻڈھڑے کوں کے گھندے۔ تیکوں کون گھندے؟ نبی دا غلام فرمیندے، توں اے چھوڑ۔ توں قیمت ݙسا۔ اوں آکھے، پہلے سیلر تاں ݙس، او کون ہے جیڑھا تیکوں گھندے؟ اوں آکھے، او اوہو گھندے جیکوں عرش تے احمد آہدن، زمین تے محمد آہدن۔ او گھندے، او سوہݨے، میں اوندے گھر ترے ترے ݙینہواراں روٹی نہیں پکدی، گھنسی تیکوں۔ سلیمان فارسی آہدے، او بکھ وی برداشت کریندے تاں صرف ساݙے ݙکھاوݨ واسطے، او چاہوے تاں روٹیاں عرشاں توں منگوا گھندے۔ تہاکوں پتہ ہے جیڑھے وݙے لوگ ٻیٹھے وے، کوئی نوکر شوکر رکھی پئے وے، اگر نوکر ہووے نا چنڳا، تے ول بندے آہدن قیمتی چنڳا ہے۔ آپ دیانتدار وی ہن، ٻڈھیپے وچ وی کم ٹھیک کریندے ہن۔ نال والے کوں آکھے، اوں آکھے کیا کروں؟ اوں آکھے ڳالھ سݨ، ڳالھ سݨ، بندہ چنڳا ہئی۔ ایسا ریٹ لا، نہ او بھر سڳسی، نہ اے ویسی۔ بیٹا، تساں چپ نہیں وے کریندے، میرا بچہ۔ تھوڑا، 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 ٻہہ ونڄو، تشریف رکھو، حضور تشریف رکھو۔ سبحان اللہ۔ لجپال باکمال نبی دے نوکرو، انہاں صلاح کیتی ہے۔ اے ٻیٹھے وے مدینے ڳئے نا، میݙے بھرا وانگوں۔ تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، تہاکوں ٻہوں مبارک ہووے۔ لجپال نبی دے نوکرو، اوں ولا ریٹ ݙسائے۔ میں کہ سلیمان، ول اپݨے مالک کوں آکھ ݙے، اپݨے سئیں کوں آکھ ݙے، جیندا کلمہ پڑھدے ہوں، اوکوں آکھ، اے 4 وگھے زمین پئی ہے، ایندے وچ 300 کھجوراں چا لاوے۔ ول جیڑھلے کھجوراں پک ویسن، پہلی دفعہ جیڑھا اویا آیا، اساں تیکوں آزاد کریسوں۔ آپ نے فرمایا، ٻیا؟ اوں آکھیا، جی ٻیا وی ہے۔ ہک پا سونا ہووے، 2 کلو خالص چاندی ہووے۔ چیزاں ڳݨ گھدے نہیں۔ اوں آکھیا، بس۔ سبحان اللہ۔ ہاں، سبحان اللہ بھائی۔ اوں آکھیا، اچھا، ہک پا سونا؟ اوں آکھیا، جی ہا، جی ہا۔ 2 کلو چاندی؟ آپ نے فرمایا، 2 کلو چاندی؟ اوں آکھیا، جی ہا، جی ہا۔ تے اتھائیں 300 کھجوراں لاوݨے؟ جی آکھے جی آ۔ سلیمان فارسی سئیں ٹر پن، دل وچ آہدن، ڳالھ تاں بڑی عجیب کیتی نے، ہݨ کھجوراں تاں مڑی بݨدیاں 5 سال بعد ہن۔ تے اے کیا تھیا؟ بس نبی کنے پہنچ ڳئے۔ ول نبی فرمیندن، سلیمان خیر تے؟ انہاں کہندے، چھوڑو، بس ٹھیک ہے، گزران تھیندی پئی۔ فرمایا، نہ، ݙس۔ انہاں کہندے، او آہدے، میݙے جیڑھی اے زمین پئی ہے، ہیندے وچ 300 کھجوراں لاؤ چا، تے ہک پا سونا ہی خالص ہووے، 2 کلو چاندی وی ہووے۔ نبی فرمیندن، بس ایہو کجھ؟ یار، اے ہݨ تھک ڳن کو، تساں سبحان اللہ آکھو۔ سبحان اللہ۔ میݙا نبی فرمیندے، بس ایہو کجھ؟ اوں آکھے، سوہݨا، اے 2 کلو چاندی تے ہک پا سونا، ول کھجور دا باغ۔ نبی مسکرا کے فرمیندن، توں ساریاں ڳالھیں چھوڑ، اے ݙسا اڄ ݙینہوار کیا ہے؟ آقا ٻدھ۔ فرمایا، ہیں ٻدھ مغرب توݨی توں آزاد ہوسیں۔ اے سبحان اللہ۔ والنجم إذا هوى، ما ضل صاحبكم وما غوى، وما ينطق عن الهوى، إن هو إلا وحي يوحى، علمه شديد القوى۔ اللہ فرمیندے، میکوں جھکدے ہوئے ستارے دی قسم ہے، میرا نبی نہ بھلدے نہ اٹکدے، تے جݙاں وی ٻولیندے ساݙی مرضی نال ٻولیندے۔ إن هو إلا وحي يوحى، اساں وحی کریندے ہیں تے وت ٻولیندے۔ علمه شديد القوى، ایندا رب وی طاقت والا، جیڑھا ایکوں عرشاں تے گھن ڳیا، او جبرائیل وی طاقت والا تے میݙا محمد وی طاقت والا۔ شاباش، شاباش، تساں تاں قرآن بڑا سوہݨا سݨدے وے۔ والذاريات ذروا، فالحاملات وقرا، فالجاريات يسرا، فالمقسمات أمرا، إنما توعدون لصادق۔ اللہ فرمیندے، اݙدے ہوئے بادلاں دی قسم، انہاں بادلاں دی چال دی قسم، انہاں دے وزن چاوݨ دی قسم، فالمقسمات أمرا، میݙے حکم ݙیوݨ دی قسم، انہاں دے منݨ دی قسم۔ چار قسماں چا کے اللہ فرمیندے، إنما توعدون لصادق، میݙا محمد وی سچا، ایندا بیان وی سچا، ایندی زبان وی سچی، ایندا اعلان وی سچا۔ اڄ ٻدھ ہے۔ میں نوکر سئیں، میں تہاݙی سماعت توں صدقے سرکار۔ سبحان اللہ۔ میݙی دعا ہے، اللہ کرے تہاݙی نسلاں وچ خطیب پیدا تھیون۔ سبحان اللہ۔ قائد پیدا تھیون۔ اللہ کا ماشاءاللہ ہے پئی نا نسل۔ ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ بالکل، بالکل، میں ڄاݨدا سئیں، انہاں دے تعارف کنے میں واقف ہاں۔ الحمدللہ، نسلی نسلیں کوں یاد کریندن۔ میں کیا آہدا پیاں، رات تھی ڳئی، ٻدھ گزر ڳئی، سجاد ول ٻدھ گزر ڳئی، جمعرات دا ݙینہہ آیا، ولا سویرے سویرے آہدے ہݨ ݙینہوار آئی، بس ست رہ ڳئے۔ کم ہک ہی نہیں تھیا۔ بس ولا اتھاؤں ٹریے، مسجد نبوی وچ آ ٻیٹھے، تے بس ایویں مونجھا ہی ٻیٹھا ہا، تے بس اچانک ہک عجمی آئے۔ عجمی اوکوں آہدن سر جیڑھے مدینے شہر کنے ٻاہر رہندے ہن۔ اوندی کوئی مصری ککڑ ہئی، اے مصری ککڑ ذرا وݙی ہوندی ہے، او اوندا انڈا چا کے آئے۔ اوں آکھیا، سرکار، اے تاں تحفہ قبول کرو۔ تے سامݨے ٻیٹھا ہا سلیمان۔ نبی فرمیندن، سلیمان۔ عرض کریندے، جی میݙا ایمان، نبیاں دا سلطان، صاحب قرآن۔ فرماؤ اپݨا فرمان عالی شان۔ نبی فرمیندے، نیڑے تھی آ۔ سلیمان پاک نیڑے تھئے۔ فرمیندن، اپݨی مونڈھے دی چادر ݙکھا۔ اوں چادر ݙکھائی ہے۔ نبی انڈا چا کے فرمائے، آ تیݙا کم تاں شروع کروں۔ نبی اوندی چادر مبارک دی چنڈ دے وچ انڈا رکھے تے ول اپݨے لعاب دے چار قطرے اسلم ہوندے اتے چا لائن انڈے تے، تے ولا ایویں ڳنڈھ ٻدھ چھوڑیے۔ نبی فرمیندن، میں نبوت دی اکھ نال ݙیہدا ٻیٹھاں، ست یہودیاں نال تیݙا مالک باغ اچ ٻیٹھے، ایویں چاتی ونڄ، ٻولیں نہ، او پچھے کیا ہے؟ اوکوں آکھیں ݙیکھ چا۔ سلیمان ٹردا، کھڑدا، رکدا، جھکیاں جاہیں ڳلیندا، اپݨے تے ناز کریندا۔ جیڑھے ویلے باغ اچ پہنچے، ٹور تکھی آئی، ہئی، سینہ چوڑا ہئی، چہرے تے روشنی ہئی، اکھ وچ اطمینان ہا، چہرے تے سکون ہا۔ سلیمان کوں جیڑھے ویلے یہودی ݙٹھے، او آکھے، سئیں خیر تاں ہے، اڄ ٹوراں تبدیل ہن، چہرے مطمئن۔ حضرت سلیمان فارسی چپ کیتی ہے، آہدے، اورے آ، اے نیڑے آئے۔ او آکھے، سئیں خیر تاں ہے، اڄ کیا شے چاتی ودو؟ اے آہدے، سئیں آپ ݙیکھو چا، ٻولو نہ ٻولو۔ ایویں جلدی نال اوں ایویں رومال دا کنارہ کھولے، جیلے کھولے سی کیا ݙیہدے، ہک پا خالص سونا۔ ہک پا خالص سونا ہا۔ اوں آکھے، اے کئیں ݙتے؟ فرمایا، جئیں میکوں گھنݨے ہوں محمد عربی ݙتے۔ دل وچ آہدے، پا نہ منگاں ہا، سونا سیر تاں منگاں ہا۔ چلو خیر ہے، قبلہ سونا مل ڳئے، ݙینہوارا ݙو گزرین، سویر تھئی ہے۔ حضور فرمیندن، سلیمان، ٻدھ کݙݨ آسی؟ سئیاں، پنج ݙینہوارا دیر ہے۔ نبی فرمیندن، چلو ایویں کر، ایویں کر، ایویں کر، مسجد نبوی دے وچوں 2 کلو جتنا مٹی چا آ۔ حضرت سلیمان فارسی مٹی چاتی ہے، اپݨے پٹکے وچ رکھی سی۔ نبی فرماوݨے، رکھ۔ اوں رکھی ہے۔ میرے نبی قرآن دیاں چند آیتاں پڑھن، اپݨے ہتھاں تے پھوکا ݙے کے ایویں جو رکھے نے، ولا ڳنڈھ ٻدھی نے۔ فرمایا، ونڄ، پرسوں ٻیٹھا ہا ست یہودیں نال، اڄ چار اوندے نال ٻیٹھن۔ سلیمان فارسی ولا جو دوڑے، پہنچے اتھائیں۔ او خیر تاں ہے میاں، اڄ کیا چاتی ودائیں؟ ہوں ݙینہوار تاں سونا ہا، اڄ کیا ہے؟ آہدے، ݙیکھ گھنو۔ بس قبلہ جیڑھے ویلے کھولے سی، او جوانو، پیپلز پارٹی آلی بھٹو دے ذکر اچ خوش تھیندی ہے، نون لیگی فنڈ گھن کے خوش تھیندن، او پی ٹی I آلے بلے وچ خوش تھیندن، حلالی ماواں دے پتر رسول اللہ دے ذکر وچ خوش تھیندن۔ میں ݙیکھساں کتنا خوش تھیندے وے۔ او قبلہ جیڑھے ویلے ایویں پٹکا کھولے سی، کیا ݙیہدے، 2 کلو خالص چاندی ہے۔ اللہ، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ اے تاں جیڑھی ریکارڈنگ سݨی آوی، اوندے کنے کم ودھ ڳئی ول۔ او صدقے تھی ونڄاں، قبلہ سونا وی مل ڳئے، چاندی وی مل ڳئی ہے، ٻیا کیا رہ ڳئے؟ ٻیا کیا رہ ڳئے؟ ٻولیندے ٻیٹھے وے نا۔ آݙے تالی ݙینہوار میݙا نبی فرمیندے، سلیمان، چوکھا ݙینہوارا رہ ڳئن۔ سوہݨا اتوار، سوار، منگل، ٻدھ، مغرب ویلے ولا تساں ڄاݨو، تہاݙا رب ڄاݨے۔ میݙا نبی فرمیندے، ولا ونڄ، جتھاں جتھاں، جتھاں جتھاں میں ڳٹک رکھݨی ہے، اوں جا تے نکیاں نکیاں کیاریاں تاں مار آ۔ سبحان اللہ۔ سلیمان فارسی بھڄے، ولا مونڈھے دے اتے کھائی کھائی ہوسی یا بیلچہ ہوسی۔ او باغ تاں سئیں 1977 تک تاں ہا، ہݨ اوندے نشان مٹا چھوڑے نے۔ اساں جیڑھے ویندے ہاسے، چھوݙے پٹ گھندے ہاسے، کٻال چھک گھندے ہاسے، او اونویں تنگ ہن۔ لیکن یاد رکھو، جݙاں ہی کھجیاں کپیندن، باغ ولا تھی ویندے، لایا جو زہرا دے بابے۔ ہائے، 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 سبحان اللہ۔ میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں، توجہ کرائے، توجہ کرائے، میں کیا آہدا پیاں، تساں کیا سݨدے ٻیٹھے وے؟ شوکت، اڳلا جملہ کیویں پڑھاں؟ حضرت بلال پاک ٹوئے مارین، ہݨ ٻڈھڑے سلیمان جیڑھے ویلے ٹوئے مارن نا، او کھکھاڑ جیڑھے ہن، یہودی ٻیٹھے ہن، تے کھکھاڑے کوں آرام تاں نہیں آندا، ہک ٻئے کوں آکھے، ݙیکھ ٻڈھا لڳا بھائی، ݙیکھ، جھلیندا نہیں وی۔ اے ہݨ ہک کھجور لڳ ویسی۔ سلیمان فارسی آہدن، اگر انڈا سونا بݨ سڳدے تاں پینڈی لڳ سڳدی ہے۔ ہک چھوہر منہ تے رومال ٻدھی ٻیٹھے، او سمجھدے شاید مولوی میݙا نکاح پڑھاؤندے۔ اوں ہݨ رومال لہا چھوڑے، اوکوں پتہ لڳ ڳئے مولوی چھڑیندا میکوں وی کائنی۔ ہک ٻال ایں پاسے سنگھڑائی ٻیٹھے، یا تاں اینکوں تھوڑا جی یخنی کھواواں یا ول ہتھ چا کے آکھے سبحان اللہ۔ پترو، میݙے کنے جن وی ہن پئے۔ ہاں، زمانہ بھر کے میں ٹر کے ݙٹھا ہے تے داتا کون ہے، موالی کون ہے، کون رافضی تے کون وچوں وچوں تہاکوں ݙساں۔ یا سیدی صاحب وی آہدا ٻیٹھا ہوسی، میݙے جلسے تے آوے، ولا گھڑیاں ݙیندے، ہݨ گھڑی نہیں ݙیندا۔ اے تیݙا جلسہ ہے۔ توں نہ آویں ہا، سہی پوݨا گھنٹہ لا کے چڑھ ونڄوں ہا موٹروے تے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ قبلہ، جیڑھے ویلے حضرت سلمان فارسی پاک ٹوئے مار گھدن۔ اتوار گزر ڳئے، ہݨ رات کوں سوچیندا پئے، سنوار رات اے، پنڈ تاں لڳی کائنی، نہ کھجی لڳی، ہݨ کیا تھیسی؟ ہݨ او سوچیندا پیا ہا، سویرے سویرے حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم وی ٻیٹھن، صحابہ دا مجمع وی ہے۔ تے حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن، یا علی! سبحان اللہ، سبحان اللہ۔ چپ کر ونڄو، چپ کر ونڄو۔ اصل اچ توں اپݨے پیریں تے بھلیا ٻیٹھیں، جیڑھے ککڑ گھن ویندن۔ میں اوں پیر دا ناں چاتے جیندے چھوٹے فوجی دا ناں علی اصغر ہئی، جوان دا ناں علی اکبر ہئی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ توں ہلا کھڑیں ڈھڈل پیراں تے، تے میں اپݨے پیر دا ذکر کیتے، جیڑھا شیر نر ہے، فاتح خیبر ہے، فاضل انور ہے، صحابہ دا دلبر ہے، ولیاں دا افسر ہے، بتول دا شوہر ہے، نبی دا دلبر ہے۔ ہائے ہائے۔ جلدی جلدی۔ ہکو بھرا نعرہ لیندے، تساں نعرے دا جواب نہیں ݙیندے۔ ڳالھ سݨو، ادھار رہ ڳئی ہے ہر شے۔ آکھو سبحان اللہ۔ ولا آکھو سبحان اللہ۔ کیا بات ہے تہاݙی۔ ولا حضور فرمیندن، یا علی، اے سوہݨا، فرمایا سلمان دا باغ لاوݨے، تے ولا کوئی پنڈ آلا باغ لاوݨے، کوئی ڳٹکاں تے ڳول آویں ہا۔ حضرت علی فرمیندن، میں ڳول آنا، کیونکہ بھیݙاں، ٻکریاں، اے ڳٹکاں انہیں دی پسندیدہ غذا ہے۔ اور قرآن تے میݙا ہتھ ہے، ہک صحابی پچھا، مسلمان کیویں ہووے؟ میرے نبی فرمایا، مسلمان مثل نخلہ، کھجور وانگوں ہووے۔ ہائے، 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 ہائے۔ کیونکہ اے کھجور جیڑھی ہے، کتاباں وچ لکھیا ہویا ہے، حضرت آدم علیہ السلام دی ناف دی جیڑھی مٹی بچی ہے نا، اللہ ایندے نال کھجور چا لوائی ہے۔ حضرت آدم علیہ السلام ہی مومن ہن، اے کھجور وی مومن دا درخت ہیوے، اے واحد درخت ہیوے، ہر درخت کوں خزاں لڳدی ہے، کھجور کوں خزاں ہی نہیں لڳدی۔ سبحان اللہ، جیویں مومن سدھا ہوندے، کھجور دا درخت ہی سدھا ہوندے۔ سبحان اللہ، سبحان اللہ، سائیں، سبحان اللہ، سبحان اللہ۔ قبلہ، ہر درخت دیاں تنے کمزور ہوندن، کھجور دا تنا مضبوط ہوندے۔ ہر درخت بغیر پاݨی دے نہیں رہ سڳدا، کھجور بغیر پاݨی دے وی رہ سڳدے۔ سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ اور مومن دی ہر شے قیمتی ہوندی ہے، اکھ وچ حیا، اکھ قیمتی، کن وچ اذان سݨݨ دا شوق، اذان قیمتی، زبان تے اخلاق، اخلاق قیمتی، دل وچ نبی دی امت دا درد، قبلہ دل قیمتی، ہر شے قیمتی۔ واحد کھجور دا درخت ہے جیندا کمال وی قیمتی، جیندا بھوترا وی قیمتی، جیندا چھوڈا وی قیمتی، او جیندا گدوڑا وی قیمتی، او جیندی پنڈ وی قیمتی، او جیندا کمال وی قیمتی ہوندا ہے پیا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرت سلمان فارسی واسطے مولا علی سرکار ڳٹکاں ڳولݨ ڳئے۔ صحابہ آہدن، سوہݨا، ہݨ تاں موسم کائنی تے بھیݙاں تے ٻکریاں کھا ڳئن۔ حضرت علی واپس ولن۔ آقا، ڳٹکاں نہیں ملیاں۔ نبی فرمیندن، کتھاں؟ سائیں، لوکیں دے گھر ڳئے ہیں، کوئی آہدن اساں بھیݙیں ٻکریں کوں کھوا چھوڑین، ہن کائنا۔ نبی فرمیندن، چلو اتھاں کائنی نا، ونڄ پیا جتھاں پنڈوں ہونجن نا، کھجاں ہونجن، انہاں دے تلے ونڄ، سڑی ہوئی ہووے چا آ، سکی ہووے چا آ، تھوڑی جئی ہووے چا آ، توں چا تاں آ۔ حضرت سلمان فارسی دا باغ واسطے حضرت علی مولا ڳٹکاں چا آئن۔ میرا نبی فرمیندے، سلمان! جی سوہݨا۔ فرمایا، مشکیزے وچ پاݨی پا، مشکیزہ بھر۔ سوہݨا، بھریج ڳئے۔ فرمایا، یا علی! جی سوہݨا۔ فرمایا، میں اڳاں، توں میݙے درمیان، اساں برابر چلسوں۔ سلمان فارسی پچھاں ہوسی۔ آقا، کیا تھیسی؟ فرمایا، توں ڳٹکاں ݙیندا ونڄیں، میں ٹوئے وچ سٹیندا ویساں تے بلال پاݨی ݙیندا ویسی۔ صدقے، صدقے، سبحان اللہ۔ مجمع تیرا تازہ ٻیٹھے، توں تھوڑا تھکدا ویندیں۔ الڳ ٹوئے وچ سٹیندے۔ علی مولا کیونکہ ابو تراب ہے، ابو تراب دا معنی ہے مٹی کا باپ، آپ مٹی اتے چا سٹیندن۔ سلمان فارسی پچھوں پاݨی چا ݙیندن۔ او کھکھاڑاں جیڑھیاں ٻیٹھن نا، کھکھاڑاں، او کھلدیاں ٻیٹھن، ݙیکھو اے ݙیکھو، ݙیکھو اے ݙیکھو، ݙیکھو اے ݙیکھو، مسلمان جھلیندے نہیں پئے، جھلیندے نہیں پئے۔ بس قبلہ مٹی سٹ کے اے پچھاں ولین۔ ہݨ یہودی سمجھی ٻیٹھے بھئی ہݨ جئیں انڈے کوں سونا چا بݨائے، جئیں چاندی مٹی ہئی چاندی چا بݨائی، اے پنڈ بݨ ویسی۔ او جیڑھا وݙا ٻیٹھا ہا نا لوفر یہودی، او آکھیا ایویں بݨسی؟ اے چل جھلی جا۔ او آکھیا جھلی جا کیا، ݙیہدا نہیں ٻیٹھا؟ او انڈے کوں سونا چا بݨائے سی، اندھا ہاویں، ہوں ویلے ݙیہدا نہ ٻیٹھا ہاویں، مر ڳیا ہاویں، مٹی کوں چاندی چا بݨائے سی، ہݨ توں ولا۔ او آکھیا ڳالھ سݨ، ڳالھ سݨ، ذرا ٹھہر ونڄ، پہلے ڳالھ سݨ، ول پیسے سٹیں۔ میں کوئی ڳالھ، میں عجیب ڳالھ ہے، میں کراں چا، ٻالو کراں چا، نبی دی شان سݨدے کھڑے وے، سینے دے اتے ہتھ رکھو، دل ٻولے ٻولو، میݙے اتے نہ روا ہے۔ آپ ٻولا ہے جتنا ٻول سڳدے وے۔ یہودی آکھے، اوں آکھے، میں مڑی، اے ونڄن تاں سہی، رات تھیوے تاں سہی، میں ڳٹکا ہی کڈھ گھنساں۔ جیلے ڳٹکا نہ ہوسن، کھجی کیویں لڳسی؟ اوں ڳٹکا کڈھ گھدن۔ اے مطمئن ہن، سلمان ہی مطمئن ہے۔ ایندے اتے تساں ہتھ تھوڑا چاتے چلو، میں چینا چا۔ او میں قربان تھی ونڄاں، سوار تھئے، منگل تھئے، ٻدھ آئی اے، اللہ گواہ اے، رات گزری اے، سویر تھئی اے، ٻڈھڑا سلمان فارسی اٹھے، آہدے بلال اذان ݙیوݨ آلا اے، ݙیکھاں تاں سہی کھجور تھن کہ کائنا۔ جیڑھے ویلے آئے اوں جا تے کیا ݙیہدے، گوشے دے وچوں گندوڑے نہیں بلکہ پنڈوں نکلیاں کھڑیاں ہن، رنگ برنگیاں پنڈوں نکلیاں کھڑیاں۔ قبلہ جیڑھے ویلے آئے اپݨے مکان اچ، ہک جوڑا پاتی ودا ہا، ٻیا چئی ودا ہا۔ بلال پاک اذان ݙتی اے، نماز the time تھئے، سرکار سلام پھیرے۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، سائیں میں آ ڳیاں۔ فرمایا، کھجور لڳ ڳئی اے؟ جی ہا۔ فرمایا، ایویں نہ آ، ونڄ اوندے کنے۔ سرکار پنڈ لڳ ڳئی، سونا مل ڳیا، چاندی مل ڳئی، میں اُتے کیا ونڄ کریساں؟ فرمایا، ونڄ، ایویں نہ آ، تیکوں پروٹوکول نال میݙا علی گھن آسی۔ او سلمان، توں ابتدا ڄاݨدئیں، میں انتہا ڄاݨداں۔ او سجاد، میں کیویں پڑھاں؟ حضرت علی کوں حضور پٹھے، دروازہ کھڑکائے نے، دستک تھئی اے، یہودی ٻاہر آئے۔ آ فرمیندن، وے یہودیا، اے ݙسا، اے ݙسا، سونا مل ڳئی؟ اکھے جی ہا۔ اچھا، چاندی مل ڳئی ہے؟ جی ہا۔ کھجور پورے ہن؟ جی ہا۔ حضرت مولا علی فرمیندن، سونا تیݙا، چاندی تیݙی، کھجور تیݙے، تے ٻڈھڑا سلیمان ساݙا۔ اوندی دھاڑ نکلی، اوں آکھے نہ سرکار نہ، سونا وی تہاݙا، کھجور وی تہاݙے، چاندی وی تہاݙی، میں ہݨ محمد دا نوکر وی بݨدا پیاں۔ او میں کتاباں وچ پڑھیا ہا، نبی او ہوندے جیڑھا ناممکن کوں ممکن چا بݨاوے۔ میں تاں صرف چیک کرینا ہامی، میکوں پک تھی ڳئے، زہرا دا بابا نبی نی، نبیاں دا نبی ہے، رسولاں دا رسول ہے۔ اللہ گواہ ہے، حضرت علی دے نال ٹریے، سلمان فارسی وی نال ٹریے۔ جیلے مسجد نبوی وچ آئن، جیویں مجمع دیواراں تے ٻیٹھے، اتنا دور منبر ہا تے میرے نبی کوں جیڑھے ویلے او یہودی ݙٹھے، کلمہ پڑھیس۔ ݙیسی تے اوں جیڑھا نعرہ لائے، او پہلے میں کائنا پڑھیا ہا، نہ سی ڈی وچ ہے، نہ کیسٹ وچ ہے۔ اڄ میں او نعرہ پڑھداں کیونکہ مجمع ہی بڑا مزیدار ہے۔ او اتھائیں کھڑ کے آہدے، کائنات نبی دے صدقے، ہر بات نبی دے صدقے۔